نما منت وار، اسہ کہ تول پبو، نما مونا شہید آتا سوغند خواننگ مریکک، ولدا تولبو۔ اسہ وار سلوک ارے گڑا سلوک مبو۔ ای ڈاکٹر ماہ رنگ آن خواست کیوہ برے، ننے نمے کل ءِ شہید آتا دتر نا سوغند ءِ ایتے۔ نمے آن خواست ءِ تینا جاگہ سلیبو، تینا راستیکو دو ءِ تینا سینہ آ تخبو و چپیکو دو ءِ تینا بڑزا کبو۔ راستیکو دو ءِ تینا سینہ آ تخبو و چپیکو دو ءِ بڑزا کبو و سوغند نا ٹائما چٹ خاموش مبو۔ ڈاکٹر ہرا ہیت آتے پارسا کیک ہموتے اونا پد اٹ پارسا کبو، تاکہ دا قسم ءِ نن نم کل جوانی اٹ بنن اور اوار اوار پارسا کینک۔ بھاز بھاز منت وار۔ شہید آتا دھرتی نوشکل نا مخلوق نا منت وار it کہ او دا جلسہ غا بس اور داڑے ننا بخش جوڑ مس۔ راجی سوگند ءِ خواننگ اٹ، کنے نمے آن کل آن خواست ءِ کہ راجی سوگند نا ٹائم خاموشی ٹی دادے بنرے اور ہندا سوگند نا لفظ آتے کنے آن پد پارسا کیرے۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ای بلوچ راج ءِ یکجا و یکمشت کننگ کن کوشش کروٹ۔ ای بلوچ ءِ خلق، قبیلہ، بولی، زبان، مذہب و ایلو فرق آتیان کشنگ نا جہد کروٹ و بلوچ ءِ بیرہ بلوچ جہد کننگ نا جہد کروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ای ریاست نا ہمو ادارہ غاک، یعنی ایف سی، آرمی و شیف ئنا ادارہ غاک، ہرافک بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا خون اٹی اوار مسنو، ای ہمو ادارہ تیان تینا دوتے کشوٹ و ہر ہمو بلوچ کہ ہرانا سیالی دا ادارہ تون مس، ای اوفتیان چاگڑدی سیالی ءِ یلہ کروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ای ہر ہمو بلوچ ہرا پاکستان نا دلار جوڑ مس و تینا بلوچ آتے ہلفنگ و کسفنگ ٹی اوار مس، او دلار چاہے کنا جند ئنا دتر آن مس، ای اوڑتون تینا غٹ تعلق آتے ایسر کروٹ۔ کنے بلوچ راجی شہید آتا سوگند ءِ کہ ای بلوچ ڈیہہ ئنا زی آ پاکستان نا ہر وڑنگا ظلم و زوراکی و بلوچ نسل کشی نا برخلاف تینا وس آ توار ہرفنگ نا کوشش کروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ای پاکستان نا دوتیان شہید مروکا بلوچ باتی تا دتر نا سودا ءِ کروفٹ و تینا راجی شہید آتے اسل بے شرف کروفٹ۔ و ہر کس ہم دا عمل نا بخش مس، اودے پورا شیف خلوٹ۔ راجی شہید آتا بدل راج اکن جوان انگا منزل ءِ۔ بھاز بھاز منت وار۔